بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 58می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ استیں عزیزان محترم، ہمیشی ءِ بابت ءَ انت کہ انگا یک شخصے دگہ یک مسلمانی ءَ، دگہ یک شخصی ءَ کہ استیں، پہ ہمے اندازہ ءَ جست بکن کہ ترا اللہ ءِ واسطہ انت کہ تو منی اے کارا کہ استیں پورا بکن، یا کہ اناں ترا اللہ ءِ واسطہ انت کہ تو کہ استیں منا اے چیزا بدے۔ تو معنی ہمشیں کہ تو یک شخصی ءَ ہرچ وڑیں چیزے کہ استیں، ہرچ وڑیں مسئلہ ءَ جست کنے، لیکن اللہ ءِ واسطہ۔ آیا اے مسئلہ کہ استیں یا کہ اناں اے الفاظانی گوشگ عزیزان محترم جائز ایں ولا جائز نہ انت؟ تو ما گوشیں والحمدللہ اے الفاظانی استعمال کنگ، اے گپانی گوشگ کہ استیں جائز انت، پرچا کہ ایشی دلیل کہ استیں اولی ہمشیں کہ قرآن مجید تہا کہ استیں ذکر کنگ بیتا، اور دومی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث کہ انشاءاللہ دیما کیت، آئی ءِ تہا ہم کہ استیں اے مسئلہ مئے موجود ایں۔ اولی عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی سورۃ النساء اولی آیت تہا ارشاد فرمائنیت، واتقوا الله الذي تساءلون به والأرحام۔ تو عزیزان محترم، دلیل ہمشیں اے آیت تہا کہ تساءلون به، تساءلون به معنی ہمشیں کہ شما یدگرا، شما وت مہ وت کہ استیں جست کنے، مثال کے طور پر تو ایشیا جست کنے اللہ ءِ واسطہ، آ ترا جست کنت اللہ ءِ واسطہ۔ تو اے کہ استیں دلیل انت قرآن مجید تہا کہ اللہ ءِ واسطہ یک شخص انگا جست کنت یک شخصیا، تو اے الفاظانی استعمال کنگ کہ استیں جائز انت۔ اور دگہ یک مسئلہ یا عزیزان محترم، پیسرتر کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیثا بوانے، انگا یک شخص یا یک شخصے جست کو، مثال کے طور پر گوشتی کہ ترا اللہ ءِ واسطہ انت، یا کہ اناں تو پہ ربا بچار، منی اے کارا کہ استیں پورا بکن، یا کہ اناں منا اے چیزا کہ استیں بدے، تو آ شخص واسطہ نی جائز نہیں کہ آ اے شخص ہمشیا کہ اللہ ءِ واسطہ جست کو، ایشی مرادا کہ استیں پورا مکن۔ چی واسطہ عزیزان محترم؟ پرچا کہ آئی انگا ترا اللہ ءِ واسطہ جست کو، تئی سرا نی واجب ہمشی کہ تو نی اللہ ءِ نام ءِ تعظیم ءَ بکنے، اللہ ءِ نام ءِ اجلال ءَ بکنے سبحانہ و تعالی۔ تو تئی سرا باید ہمے بی کہ تو آئی ءِ اے مراد ءَ کہ استیں پورا بکنے۔ انگا تئی گنجائش تہا، انگا ترا قدرت ہا، انگا ترا گنجائش و قدرت نی گڑا تئی سرا انشاءاللہ حرج ہچ نیست انت۔ لیکن مسئلہ ہمشی، انگا ترا اے چیز ءِ گنجائش و قدرت بی، تو باید انت کہ تو وتی آدگہ مسلمان برات ءِ آئی ءِ حاجت و مسئلہ کہ استیں، یا کہ نہ ہر چیزے کہ آئی ءَ لوٹے تو کہ استیں آئی ءَ پورا بکن۔ تو عزیزان محترم، ہنچو کہ سنن ابی داود و سنن نسائی شریف ءِ حدیث انت، حضرت ابن عمر رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن، من سأل بالله فأعطوه، انگا ہر یک شخص یا شمارا اللہ ءِ واسطہ انگا چیزے جست کو، ہرچ وڑیں مسئلہ بہ بی، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فأعطوه، تو ادا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حکم دیگا عزیزان محترم کہ آئی ءِ اے مسئلہ کہ استیں بدیت و پورا بکنے۔ چہ ادا چہ زانگ بی کہ چیز است، اے مسئلہ کہ استیں، اے حکم کہ استیں واجب عزیزان محترم۔ لیکن اشتہا تفصیل است عزیزان محترم، انچو کہ ما گوشتگا، انگا تئی کرا گنجائش و قدرت ہا، گڑا تئی واسطہ باید ہمے بی کہ تو آئی ءِ اے مسئلہ ہا یا کہ اناں آئی ءِ اے مرادا کہ استیں پورا بکنے۔ انگا ترا گنجائش و قدرت نے، گڑا تئی سرا اے چیز فرض نہ بی، تئی سرا اے چیز واجب نہ بی۔ پد رندا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دیما ارشاد فرمائنت کہ ومن استعاذ بالله فأعيذوه، انگا یک شخص یا شمے گورا اور شمارا جستی کو اللہ ءِ واسطہ کہ گوشتی شمارا اللہ ءِ واسطہ کہ منا پناہ بدیے، گڑا عزیزان محترم شمے سرا واجب ہمشیں کہ شما کہ استیں آئی ءَ پناہ بدیے۔ پرچا؟ دلیل کجیں؟ دلیل ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فأعيذوه، اے ہم عزیزان محترم حکم، اے حکم کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم واجب ہے۔ تو دلیل چی عزیزان محترم؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے الفاظ انت فأعيذوه، اور اے ہم ہمائی وڑا عزیزان محترم انچو کہ پیسرتر ما ونتگا فأعطوه، انچو کہ ہمیں وڑا فأعيذوه، اے دوئیں حکم اور حکم عزیزان محترم انچو کہ ما گوشتگا واجب تہا کہ استیں داخل بیت۔ پدا گوں ہما شرط ءَ عزیزان محترم تعلق داری، انگا شمارا گنجائش و قدرت بی کہ شما اے شخصا کہ استیں پناہ بدیے، شم سرا باید و واجب ہمشیں کہ شما اشی ءَ کہ استیں اے مرادا یا کہ نہ اشی مسئلہ کہ استیں پورا بکنے، اشی پناہ بدیے۔ انگا شمے گنجائش و قدرتا چہ ڈنے، گڑا شمے سرا فرض و واجب نہیں۔ پد رندا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ومن دعاكم فأجيبوه، ہر یک شخص یا شمارا انگا دعوت دا، ہرچ وڑیں دعوتی بی عزیزان محترم، دعوت عقیقہ بہ بی، دعوت عام دعوتی بہ بی، ترا کہ شاما لوٹے، ترا کہ سبارگا لوٹے، لیکن ادا علماء کرام گوشاں کہ اے دعوتا چی مراد ہمشی کہ دعوت ولیمت، پرچا کہ عزیزان محترم، دعوت ولیمہ کہ استی انگا یک شخصیا دعوت دیگ بی، آئی سرا واجب ایں کہ آ دعوت ولیمہ کہ استی شریک بکن وتارا۔ اور آ دگہ دعوت کہ استاں، عام دعوت مثال کے طور پر عقیقہ ایں یا کہ انا ترا انگا یکے سبارگا لوٹے، ترا یکے شاما لوٹے، تو اے تئی سرا فرض و واجب نہ۔ لیکن دعوت ولیمت کہ استیں عزیزان محترم، آئی انگا ترا دعوت کہ دا، گڑا تئی سرا واجب ایں کہ تو کہ استیں وترا اودا شریک بکنے۔ دلیل چی عزیزان محترم؟ دلیل ہمشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، اچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعوت ولیمت بابت ارشاد فرمائنت، ومن لا یجب فقد عصى الله ورسوله صلی اللہ علیہ وسلم۔ ہر یک شخصیا دعوت دیگ بی دعوت ولیمت، اور آ شخصا کہ ہستیں ہمیں دعوت تہا کہ ہستیں شریک نہ کو اور آ نیاتک ہمیں دعوتا وتارا نرسینتے، تو آئیا اللہ سبحانہ و تعالی نافرمانی کو و ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہم آئیا نافرمانی کت۔ تو شاہد ہمشی عزیزان محترم کہ آئیا عصى الله ورسوله۔ چہ ادا چی زانگ بی عزیزان محترم کہ دعوت ولیمت کہ ہستیں، آئیا وہدے انگا انسان یک دعوت دیگ بی، تو باید انت آ کہ ہستیں وترا شریک بکن۔ آ انگا وترا شریک مکن اے دعوت تہا اور میتے، تو بزاں کہ آئیا اللہ سبحانہ و تعالی نافرمانی کت و ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہم آئیا نافرمانی کو۔ اور ایشی تہا ہم عزیزان محترم تفصیل ہستیں، آیا اے دعوت ولیمت یک آ شخصا کہ ہستیں تر لوٹتا، اے دعوت ولیمت تہا ہنچیں مسئلہ مسائل ہا کہ مردم میت، مثال کے طور پر منکر ہا، مرچاں ما گندیں کہ دعوت ولیمت تہا اے قسم قسم منکرات، قسم قسم گناہ کہ ہستیں موجود ہیں۔ تو اے وڑیں دعوت ولیمت انگا انسان وترا شریک مکا، انسان سرا ہچ حرج نہیں۔ انسان سرا فرض و واجب نہیں، پرچا کہ آ دعوت ولیمت کہ ہستیں گناہ موجود ہیں، منکر موجود ہیں، لیکن دعوت ولیمت تہا اے وڑیں منکرات نہ بی، انگا اے وڑیں گناہ موجود نہیں، تو تئی سرا انسان باید و واجب ہمشیں کہ تو انگا ترا دعوت دیگ بی، دعوت ولیمت تو کہ ہستیں وترا شریک بکا۔ پدرند اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ومن صنع الیکم معروفا فکافئوه، انگا ہر یک شخصیا پر تئی واسطہ یک احسانے کو، تئی کارے شر کتے، اے کار و اے احسان کہ ہستیں ہرچ وڑینے بہ بی عزیزان محترم، سواء مالی شکلا بہ بی، زر شکلا بہ بی، یا کہ نہ دگہ ہرچ وڑیں عملے بہ بی، یا کہ نہ ہرچ وڑیں خیرے بی عزیزان محترم، گڑا تئی سرا انسان واجب ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فکافئوه، نی تو باید آئی چیزے بدیے، پرچا کہ آئی تئی یک کارے شر کو، تئی سرا کہ احسانے کتے، تو ہم پر آئی واسطہ دیک نی احسانے بکنے۔ وتی گنجائش مطابق عزیزان محترم، تئی سرا نی فرض و واجب نہیں کہ تو آئیا ہنچی چیزے بدے کہ تئی طاقت و تئی گنجائش و قدرت چی ڈن نہ، منا کہ تو ہم کہ ہستے آئی واسطہ احسانے بکن۔ انگا انسان کرا ہچ نہیں کہ آئی بدنتے اور آئی سرا احسانے بکن، تو اشی ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا، اشی ہم مارا سرپدی دا حدیث تا، پدا دیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، فإن لم تجدوا ما تكافئونه فادعوا له حتى تروا أنكم قد كافأتموه۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ انگا شم کرا فرضاً ہچ نہیں، شمے گنجائش و قدرت تہا کہ ہستیں ہچ نہیں کہ شما کہ ہستیں پر اشی واسطہ کہ ہستیں احسانے بکنے۔ ہما مردمہ کہ تئی واسطہ کارے شر کو، تئی واسطہ احسانے کتے، انچو کہ ما گوشتگا احسان سواء مالی زر شکلا بہ بی یا کہ نہ ہرچ وڑیں کارے، ہرچ وڑیں خیرے تئی واسطہ کیا کو، لیکن نی تئی کرا ہچ نہیں کہ تو آئی واسطہ یک احسانے بکنے۔ تو ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ نی شم سرا گڑا واجب ہمے بی کہ شما کہ ہستیں پر آئی واسطہ دعا بکنے، فادعوا له۔ اور دگہ حدیث تہا اتکا کہ شما یہ بگشے کہ جزاک اللہ خیر، اللہ کہ ہستیں ترا جزائے خیر بداں کہ تو کہ ہستیں منی واسطہ اے کار کو، یا کہ نہ تو کہ ہستیں منی اے کار شر کو، تو آئی واسطہ کہ ہستیں دعا لوٹے، حتی تروا انکم قد کافأتموه، حتی کہ عزیزان محترم نی شمارا بلگی، شمارا ہمے چیزے کہ ہستیں گمان بہ بی، اور شما کہ ہستیں ہمے چیزا بزانے کہ شما کہ ہستیں آئی سرا احسانے کو، شما کہ ہستیں آئی احسان مقابلہ آئی واسطہ ہم شما یک احسانے کو۔ اور اے کمے، اے عزیزان محترم کمتریں چیزیں۔ انگا یکے تئی واسطہ کارے شر بکن، تاو انگا تئی کرا ہچ نے پرائی دیگ واسطہ، تو تئی سرا کمتریں چیز عزیزان محترم ہمشی کہ تو آئی واسطہ دعا بلوٹے۔ ہنچو کہ ما گوشتگا حدیثان تہا اتکا کہ انگا یکے تئی واسطہ کارے شر کو، ہرچ وڑے خیرے پر تئی واسطہ کتی، گڑا تئی واسطہ باید ہمے بی کہ تو آئی بگوشے کہ جزاک اللہ خیرا، اللہ سبحانہ و تعالی ترا جزائے خیر بدنت، تو کہ ہستے پر منی واسطہ اے خیریں کار کو۔ تو اے کہ ہستے عزیزان محترم مرچیگیں موضوع، اے حدیث تہا عزیزان محترم مئے شاہد کہ ہستے دو شاہد تاں۔ اولی ہمشا کہ انگا ہر یک شخص یا جست کنگ بی اللہ واسطہ یک مسئلہ اے، تو آ انسان کرا گنجائش و قدرت ہستیں، تو آ انسان سرا باید و واجب ہمشیں کہ آ ہمے شخص مراد و مسئلہ کہ ہستیں پورا بکن، ہما شخص کہ آیا ترا اللہ واسطہ یک چیزے جست کو۔ ہمے وڑا انگا ترا یک شخصے ءَ جست کو اللہ واسطہ کہ تو کہ ہستیں آئی ءَ پناہ بدے، ترا جست کو کہ منا اللہ واسطہ پناہ بدے، اور تئی کرا انگا طاقت و گنجائش و قدرت ہستے کہ تو آئی ءَ پناہ بدیے، گڑا تئی سرا باید و واجب ہمشیں کہ تو کہ ہستیں آئی ءَ پناہ بدیے۔ انگا تئی گنجائش و قدرت ءَ چہ ڈنے، اور تئی سرا انشاءاللہ فرض و واجب نبی، اور تئی سرا انشاءاللہ ہچ حرج نہیں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرک ءَ چہ محفوظ بکنات، و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔